طب احنا كده في الصحيح دلوقتي وزير ياس واي تسميني على اكاونتك ايه؟ على تليفونك ايه؟ يور نيم انا مسميك علي سامح سامح علي سامح وات؟ سامح سامح انا مسميك زين واخر اسم واخر حاجة في اخر نيم في اخر نيم في اسمك عشان مش عايز حد يعرفه قالك مش مالو تعمل سبسكرايب من مش مالو لا انا مش عامل شوف دلوقتي لسه مش نازل فيديو بحال مارشمالو اوكي شكرا نجوم مش هشوفه مش دلوقتي مش هشوفه اوكي ويت لا عشان اوريدي فتحت احنا كده في الستريم احنا بنتكلم عن حاجات Hello guys, my name is Zain, and today we'll be. Hello and guys, today, and today you will be in my stream with Zain. Zain will do the intro and everything. Hello guys, my name is Ali, and today we're playing with Zain some duel action. And hopefully we get playing with Zain. You're Zain, brother. You don't know that you're Zain? No, wait one minute. Wait, stand, no. Stand. Back with some duels action. Ali? What are you dropping? Let's go happy. Where will we go? Where will we go? Oh, okay. Where will we go? Where will we go? Where will we go? You have to go to school. Go to school, kids. Yeah, go to school. Go to school. Don't be like us. We go to school, but not every day. Yeah. It's not every day, bro, the Disney Channel thing. Yeah. You know I made a remix on It's Every Day, Bro. But I forgot it. I had it for about 2 weeks, singing it all day. But I don't remember what... Cause you're crazy. You're a crazy bro. It's a really bad remix. It has some bad words. So, you're a crazy bro. You're a crazy bro. And for the kids who are watching us from age 3 till 16, don't say bad words. And don't shout to your mother or father. Be respectful. What? You stay with your mom only for 9 months and you're disrespecting her. No! Don't do that. Don't That's do what? Really bad. Don't be like. You stay with your mom's tummy for bro, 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 I have a plane.
I can hear the plane. I can hear the plane. But what are you doing? I left the plane alone. Oh, it is falling at me. It's falling at me. No, it's not at me. Someone one shot, he drives his own plane to a big battle. Then his plane came into the big battle and killed him. Should I have minis or band-aids? I'm carrying four. Minis or band-aids? You came band-aids, I'm going to kill minis. Okay, I have four minis for you. I have four for myself. Give me two only. Go drop take them. Them all. Go where take are them. They? In the house in where front of they? You. You know I'm next to your house? Yeah, I know. They're in the house in front of my house. Okay. I'm very good with turrets. Do you need a hunting rifle? Because I have an RPG. I have a hunting rifle. Yes, mine is a hunting rifle. I'm kind of out of here. No. Oh no, what happened? لو هو أصلا أنت مش هتلاقي حد بيتكلم مش هتلاقي حد بيتكلم إنجلش عندنا في الشانل ليه يعني بس احنا مين يعني عشان يدخلوا يتفرجوا علينا تعرف انت عارف البتاع ده موركز ايه موركز لا لا I could play double pump I play double pump اوكي الفيش مش did you know that مع كريستيانو رونالدو was literally what? His mom and dad were one day Cristiano ate the food. The ate the what? Day, ate the what? Food. Food. Which food? Food? Which food? Rice. Rice and meat only. Nothing. Okay. One day he ate this. The other day his brother is going to eat and no one's going to eat. They were so poor that they did not have money enough to make everyone eat in the family. He what? Everyone eat in the family. They did أيوة. Not have that. أنت إلا بلها لين تورتو؟ لا they were so poor. كان واحد بس اللي بياكل في اليوم. واحد بس بياكل في اليوم. يا لهوي. زين انا لقيت جرينيد تحب تاخدهم وانا هقول في دي لقيت بس سنايبر رايفل طب نخلص طب تعايز تاخده لا خد انت انا عارف ان انت بتحب تاخد دي ايوه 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 تعال خد الـ RPG بتاعي انا ممكن مخليش معايا سنايبر هو واحد فينا يبقى معاه سنايبر والتاني RPG انا RPG وانت سنايبر ماشي طب تعال خد الـ RPG ونبقى نبدلهم في نص الفل خد الراكت هات امو بقى كده بقى معايا 5 كده بقى معايا 5 راكت انت شفت فين الطيارة؟ نخلص ونمشي عشان مش فاكرة انا وديت الطيارة فين؟ بس بسألك فين الطيارة؟ طرناش اي تشست طرناش اي تشست انا سامع انا مش عايز اصلا فور تشست بس الحاجة الوحيدة اللي عايزها اي كي اي كي عدل يعني عاد ليه؟ عاد روح للزيب لاين روح للزيب لاين روح للزيب لاين الزيب لاين ده مش هيطلعك مش هيطلعك هيطلعك اسمع كلامي اهو انت مش شايف ايه ده ما تستغربش حتى البيروبلا يعني no you're not in the storm I'm in the storm now you're in the where you wasn't run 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 run
Can I dive? Dance. Can we dance for me, please? Yep. Go dance, go the dance. Okay. Go, go the dance, go the dance. Let's go straight into Princess Tower. We're going to get a video. No. Where are you, people? There was an enemy. Behind you. Yeah, look behind you. You drive. Because I have this one. Go with you. بقولك على فكرة Pleasant Park هتبقى في زون معظم الوقت عشان موضوع الايفنت. لا هو الايفنت خلص. ايوه لا بقى. فكرة لا مش فكرة كده. فكرة ان هي البتاعة دي بقت في الزون كتير اوي. في سبلاي دروب ننزل لها ونطنشها اوكي. في ناس عندها صح؟ لا في ناس بيعملوا يا ابني خليني اشوف. اخلص. I got damage. خدت بالي برضه. There is a soft shield here at the same. خلينا هنا. هم الجولة. لا هم اربعة. اثنين ضد اثنين. تعال سيبهم يحاربوا. بعدين لو انهم يحاربوا. تعال الموتل. الموتل اوكي. في كمان سكوت. لا موتل. موتل لا ليه؟ مش حسيت. بتدورش سكوير ممكن تطيرك في السماء. وجهة نظر ان احنا نجيب معاك. روح اجيب معاك. عندك كم مد؟ عندك كم مد؟ دخل على 500. بس انا مش عارف اجيب نفسي ازاي. انا عارف. واجي حاجه في وشي في الصخر. بعدين ماتل. عارف بطل ماتل. انا معايا وشي كده كتير قوي. ماتل معايا 40. انا معايا ماتل 4 اكتر منك. ايه اللي 4؟ معايا مثل 45. معايا 74. في واحد الجلود عمل بفوت. اشوط ار بي جي. في انا مشوطش حاجة. طلع الطيارة. تعالى ناخد طيارتنا ونمشي. في ناس عاملين بيز. البيز موجود. شكل مات. بص خليني انا في جنب السيارة. عشان اعرف انا اعمل سنايب وارجع وارجع انا بسوق تاني. اشوف. خليني انا اللي جنب الصبوة المكان اللي انت فيه اهو. ايوه غيرت المكان مرضيش. في حد هو. يلا ده قدامنا بالظبط.
فين ده؟ شوت ار بي جي. ماشي ماشي ماشي. ورا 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 كده. انا جت في الشارع. هو الواد ده ايه؟ نزلوا ونخلص. ينفع تكسر لي كل الوول؟ ينفع تكسر لي الوول بس بأي حاجة؟ بس خايف من الانميز اللي على الهند. انا على طول هو مش هنا. بيهرب بيهرب. سيبه يهرب سيبه يهرب. هنلاقيه في اخر الماتش بالظبط. اي حاجه هيحصل مننا دلوقتي احنا كده كده هنفتحها بدل ما عايزين. تعرف ان في ريفت في ريفت في الماتشين ده بس خلاص دخلت الستور. بص يعني في يعني الهيل التاني. الهيل التاني اللي هو فين؟ ايوه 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 اللي هناك. خدت فول دامج. انا هستعمل كامب فاير. ايوه استعملها استعملها استعملها. تعالى. لا لا ايوه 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 تعالى ادخل ادخل. حط حطها وبعدين حط رام. حطها وبعدين حط رام. طب انا اطلع ازاي بقى يا غبي انت؟ اهو اهو بناخد. لا انا فوق الاتش بي. انا فوق الاتش بي وفول شيلد. لا انا مش فول شيلد انا 50 شيلد. انا اعمل ار بي جي للحته اللي تحت عندهم. انا مش شايف الحته اللي تحت عندهم. انت فين يا ابني؟ معاك ار بي جي يا ابني؟ لا معايا غير واحد. طب احجيها. اللي هي دي اللي انت شفتها دي؟ لا الوحده دي. معاك ايه يا رامو؟ ايه يا رامو؟ ايه يا رامو؟ انا هحميك بس هات ايه يا رامو؟ معايا خالص. يا لهوي انت ضربتني بالظبط. هات هات السنايبر هات السنايبر. خد انت الار بي جي. انا حبي انا حبي. يا ابني ابني يا ابني ابني انت انا بضربهم. ايه تعال ابني. تعال تعال هنا تعال هنا. انت بنيت قدامي مش عارف يجيبوك. يلا حط لانش باد. ما كده كده لازم يهربوا عشان الستور. انا ممكن احط لهم حاجة على طول. اشرب مني بس واحط لهم. كسر كسر كسر. استخدم مش فاضي استخدم مش فاضي. جاينا. اهرب اهرب. جايين ورا. انا نزل واحد. واحد واحد. وده هم. انا عندك فين؟ انا عندي ناس كتير قوي. انا عندي فين وحش. انا دخلني جوه ما في نجد. انا ناس كتير قوي فانا استخبيت. عندي الاثنين اللي كانوا معانا في الاول واثنين تانيين تقريبا. اثنين تانيين
محتاج باندجز، محتاج باندجز. ايه حظك ايه انت في الزون؟ انا عايز اهرب بس المشكلة هم تحت. بص حاول تضربني وضل عليك. كان في واحد بيضربني اصلا. مقدرش اعمل حاجة. بيستعمل كامب فاير. خلاص سيبك سيبك انت. خليك انت. يشرب شيل يا لهوي. خلاص اهرب يا عم. انتل ايجوت نايت. ايوه اتنين مستخدمين في البيت. البيت ده البيت مش راضي يعمل بيت اللي انا عندي. البيت عندي انا في حاجه اسمها FPS. FPS ده بيطلع لك اللي هو البيت. طب انا بقى كان عندي بابا مش بابا مش صح مش انت مش عارف تنام؟ جعان ولا في ايه؟ كده زي نحن الناس ان احنا عاملين لايف ستريم. انت بقى عندك الايس كينج الاخضر؟ لا. ايوه انت لابس ايه؟ صح صح يا ابني بس انا البس بقى الاخضر زي عندك الابيض؟ لا انا عندي الاخضر بس الاحمر والتاني ده. عندك الفكعة؟ تجيب البس البيكا؟ لسه مجبتش بيكا. ايه ازاي؟ الاحمر الازرق بيجي مع بيكاكس. لا ايوه يا ابني السكول سكواد هي مش سكواد هي دو. هو في كام فيور؟ زيرو. احنا والله ابعتوا على الجروبس يا ابني، ابعت الستريم على الجروبس. طب ما تبعت انت يا عم انا مكسر. مكسر اخلص بجد انا بقول لك استنى انا هعمل تشالنج اسال سيري ينفع اقتل الحد ده ولا لا. بابا في موبايل ماما. كان اي كيل ذس بلاير. لا انا مش هقول كده. هقول تشوز ا نمبر بتوين 1 و 2. هو راح تختار نمبر انت 1 معناها تقتله 2 معناها ايه. انت عرفت منين يا ابني؟ انا وقعت تحت هنا ما اقدرش اطلع. ايش تنزل لك الفوز دي؟ في حد في امني عندي في 2 مش مشكلة. في 2 مارشميلوز كده مش مشكلة برضو. موبايل مامي استعمل سيب اي ليه؟ نعم تشالنج. بابا ما تشوف لي موبايل كده في النص. ايه؟ مش سامع. بقول لك ممكن تشوف لي موبايل في النص. تمام هتعرف؟
طبعا هفتح بقى كده اشوف مين الفيور الوحيد ده. افتح بقى كده اليوتيوب يشوف الكومنتس الكيوت. انا عارف ان هو علي. keep streaming the popular if you play. ايه ده في اتنين احمد ده ده جيمر. هي علي keep streaming you be popular if you play. اوكي يا احمد ثانك يو سو ماتش. ثانك يو سو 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 ماتش. ثانك يو فور ذا سبورت. يلا يا جماعه بصوا هوريكم رولر كوستر وايس هوكي لان هم عمرهم ما اتعملوا قبل كده بالظبط. فالستريم فعلا متاخر شويه زي انا السكند فيور. لعلمك ما بقاش في سكن ديور. انا اللي بتفرج بس اشتغل. تمام. يلا تعالى نوريهم الرول الكوستر يا برو. شايفين انا الرول الكوستر دي قعدت نص ساعه فيها. تعالى كلمه كده بصوا علي تعالى انا مسرح بقى سبيد ران. علي استناني انا مسرح بقى سبيد ران. يلا يلا استنى ويتي يا عم ايه الغباء ده. طلعتني بره. قالك اتسمع فوق. لا لا بطلعت دور. تعال يا عم بقى بطل غباء. وبعدين في نفس الحته تعمل نفس الحاجه. بطل غباء بجد يا بنت. هو خلاص اصلا مش اكتر ليه؟
هلا كده خسرتها لما كده خسرتها هلا كده خسرتها برضو قالك انك تكون اكسرها كلها انا عايز اكسرها كلها ماشي لا ايه ده يا ماما معلش تخليني غبي ده ايه ده ميه موي موي بس انا هشوف الحته اللي انا كسرتها لعلمك مفيش حاجة مكسورة لا انا ده من عندك كسرت حاجات في النص انا كسرت حاجات في النص يعني انت بتعترف انك اهبل قال لك على الحركة انا جاي اشوف بقى اللي انت عملته خلصتها قبل التاكسي اهو مخلصتها اهو قلت لسه ما جاتش في الارض انت كسبان ولا يا عم بص لحين بص لحين خلصتها ليه بس انا مسخرها بص انا فين الله انا كسرت حاجه استنى انا كسرت بجد الحاجات اللي انت مكسرها انا ليه بكسر كتير تمام شكلي هضطر احطها حاجه ثانيه نيتا بارد علي في حتة اقول لك ازاي تبقى سريعة فيها يدوس الوان تعمل بوس الوان في حتة لازم انا بعمل تعمل بوس في حتة لازم تعمل بوس حتة واحدة بس يا الحتة اللي انا فيها وعملت يا بيه هتبدأ ولا استنى نعمل سلاح هو انت جربتها بإي تي كي؟ مين عملها بالإي تي كي؟ انا كنت لسه هقولك عنها هي بالإي تي كي اسهل على فكرة بس ما فيش بوست بالظبط ده اللي حلو فيها ده اللي عاجبني ماشي يلا المكان ده بتاعي يلا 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 انا رجعت لورا يلا في حتت مقفولة ايه انا واقف دي انت ازاي كده يا بني انا عارفه ولا غلط قال لك ازاي مستحيل انا بشوفي بشوف التحت التحت ايوه لا هجيبك انا سبقتك طب انا اعمل ايه معاك لازم تروح تركنها اللي يركنها الاول لا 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 مش لازم معاي انت سبقتني عشان اعمل الغش يعني
لا هو ما فتحش الفيديو، انت افتح لنا سباق تاني. بس يا غشاش، افتح لنا سباق تاني والله. لا يا عم يلا يفك، يلا استنى اركن العربية. انا فريق الدبل بارل، انت تقول هذه شغله. لازم احط الدخل من التركيز فوق نعملها بابي احنا المره دي بالتسع ولا بايه؟ المره دي ايه؟ استنى استنى، انت عندك احنا مفتاح تسليم، انت اعمل ريس وانا راح اعمل، انا هغير التيم عشان يبقى عندك كل تيم. دود معلش، انت مش شفت كوبانت انا رئيس فون ويجي عندك مش سامع كل تاني. انا رئيس فون. ايه ده يا لهوي، انت عايز تبعت اللينك؟ عايز تبعت اللينك؟ ايوه. طيب ويت جايز، اجيب لك فيديو. هل انت عملت ريسبون؟ هل انت عملت ريسبون؟ لا اعمل ريسبون شيلد عندك شيلد عشان يبقى عندي ايه؟ شيلد؟ ليه؟ عشان انا قاعد اتفرج عليك. قول له والله ده عليك. جراي جراي قول له ده علي. هي الستريم دي بتاعت علي بس انا هو اسمنها واحنا بنساعد بعض فيها، ودي حقيقة. دي حقيقة، ما كل الناس عرفت خلاص. لما تبعت له على برايفت اشرب لك شيل ده. استنى بقى، احنا هنعملها بوطن ولا بايه؟ اختار مش فاهم. بوطن جاي بالفكره في الاول. بالفكره قلتوا ليه؟ بتكت؟ بتكت لا. بعدين نبدا بقى زي المره اللي فاتت نبتدي بقى. بس بقى الأدب بتاعتي سريعة ازاي؟ يلا بالبكاك خش خش جوه وهنحسب بوينتس، هنحسب بوينتس. والله انا ما اقدرش كده اطلع، ممكن اكسرها. لا ايه ده، اهو تقدر اهو. بس طلع مستحيل، انا مش هقدر اعمل مش هقدر اعمل ايه؟ غبي غبي غبي، دي تخلي نفسي غبي اكتر يا عم. غبي غبي غبي. اشرب بكشن، اشرب بكشن يا عم، بطل غباء بقى. كنت بقى بلاك اشرب بكشن. كنت استنى اروح اعمل الكورنر، استنى اروح اعمل الكورنر. انت احنا دي بالبيكاكس كورنر اللي فيه الهيلبلز. ايوه دي بالبيكاكس مش لازم الكورنر. كورنر اللي فيه الهيلبلز. ايوه انا بقول لك دي بالبيكاكس. بيكاكس بقول لك الكورنر اللي فيه الهيلبلز. اسكت بقى. حافظ مش فاهم صح؟ لا حافظ فاهم. ازاي بتعمل ريبير؟ بتعمل ريبير للوال؟ للايه؟ ريبير للوال. اي وال؟ فاهم؟ لا للوال اللي قربت تتكسر. مش على طول ساعات. اعمل وانا ماشي. فاهم؟ يلا يلا جو يلا جو. لا ويت جو. ايه ده؟ احنا لو خبطنا بعض هنعمل ازاي؟ تمام.
انت اقل مني 100 مره. ازاي انا كويس من الدفاع؟ انا كنت كويس، كنت فوق بقيت 14. ههرب منك عشان اهيل. كده مش ينبع عادي خلاص. تعال ههرب، انا في اتش بي يا ابني. بقولك تعالى نلعب فور فن عادي. يلا نبدا بلو هانتنج رايف، ما نحسبش كل مش فارقه زي المره اللي فاتت. ولا انا مش هحسب. فورتنايت هم اللي هيحسبوا. ولما انت تنزل، لما انت تنزل عادي تقتلني من غير ما انا اعمل هيلينج عادي. ليه؟ من غير ما انا اعمل هيلينج. طب لما لها لو انت خليتني تنزل في تقدر تسيبه وتقتلني يعني كده. بس انا مش نوت الاوت. لا خليك تكافس الاوت. ايوه ما انت اللي لسه قايل انا مالي. هو بطني فين ده؟ ازاي؟ احمد دخل. It's nobody got out. بس استنى عليك. استنى ما تقتلنيش. استنى خش الباب ده. يلا اقفل. اه اقفل. اقفل اقفل. غبي بتوقع. شوف احمد بعت ايه يا عم. شوف احمد بعت ايه. طيب افتحهم او هو ايفر يعني. ابعت له جو اوت اوف برايفت. مش خلاص برايفت. طب استنى امسكه. قولي شخصين دي. قولي شخصين دي. اوكي. شخصين دي. اوكي. يلا يلا. ازاي؟ شخصين دي عند الشخصين. نوب. يا عم اعملها كلير سبونر. انت خبي اصلا. دي كلير سبونر. لا دي كلير تشيك بوينت. مش هتفرق اللي صح. هتفرق. انت عارف الغلطة؟ عارف الغلطة؟ استنى سوري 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 سوري. عارف الغلطة؟ ان انت عامل ان الريسبون وايت السما مش عامل ان احنا اللي ينزل اللي في تشيك بوينت ينزل على التشيك بوينت. الماي بتاعنا. فاهم فاهم. بس ريسبون هايت اوف. ليتس جو.
طب يعني انت تقدر يسبون. على فكرة انت تقدر تعمل كيس لحمة. اوبا استنى استنى، لا انت الفورتي دي الفاتي ده انت الفورتي دي. ايه ده انا الفورتي دي بس عامل كده عايز تاني لازم يخليني اعرف. انا مش معانا في الفورتي بعمل لك الموت. مش معانا في الفورتي. ايه مش معانا في الفورتي. يلا يلا خليك افتح الفورتي دي. انا كده فورتي ليد. انا رايك انت فيه. يا صح احمد مش معانا في الفورتي. احمد لو انت بتتفرج اطلع دلوقتي. هيد شوت جيت هيد شوتد. يا ابني انا هقتلك الثلاث مرات اللي قتلتك لما جت هيد شوت. بعمل ريبير للوردة. طب ثانية بس ثانية عشان بكلمهم. استنى بكلمهم بكلمهم على الشات. حط تشيلرز في الحاجات اللي انت كتبتها. استنى بقى عشان اكلمهم. انا عرفت ده انا بدأت اكسر في الحاجات. شايفين شهر احمد اي دونت كير. ليف اور كريتيف سيرفر. يلا يا زين لازم الحقك. المشكلة ان الحاجة الوحشة دي لازم تنزل منك. اخليك انت عملتها جاب بودي شاتر صح؟ يب ايه ده بودي شاتر كده جاب بودي شاتر. ايه احنا قلنا بتاعك الاوج ولا لا؟ جيت هيد شوتد. احنا قلنا بتاعك الاوج ولا لا؟ مش فاكر يعني الاوج. خليها الاوج عاش. كول برو جي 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 جي. Is that not burning?
ويت في انترنس عايزه فيلم، ويت في انترنس احنا فاكرينه عايزه فيلم. اوكي بص انا هعمل حاجه، اول حاجه علمك انا كل ده شربت سليب وجايب فيه فيلم. انا بص سليب قبل ما بحارب قبل ما احط دعمك يعمل دعمك بحارب. انا فاي اتش بي It was gonna be a headshot bro. طب بقول لك اعمل ريبير للحاجات اللي قربت تتكسر وانا مش هقتلك. في حاجات هناك، في حاجات بتاعتي انا هعمل الصوت ده انتي على كل حته حته. احلى حاجه بقى ايه ان احنا ما بنشوفش فوق، فالفوق مش هيحصل حاجه. لا ان فوق بيتكسر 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 الارض. ركز على الارض. انا مركز على البتاع شويه على الارض دي واحده بس. الارض برضه احنا من ايه يلا كل ده اول طلقه صارت لسه بعمل فيه. سلاب احتياطي. انا بشرب سلاب قبل ما ابدا. ده اللي انا عامله. جت هيد شوتد. اللي هو انا بقول جت هيد شوتد وانا بجيب الهيد شوت. اللي هو كأن انا عارف انها جايه هيد شوت. ايه؟ كم فيه؟ كده السلاب بتاعي ممكن تتكلم قبل ما ابدا. No one watching. Okay. انا شفت الثلاث طلقات بالهانتنج رايفل كل واحدة بس. طب ويت ويت. بعمل ريبير. ما عملناش ريبير من هنا. تعالى نعمل ايديشن فوق. مش دلوقتي. في اتنين بيتفرجوا. لازم تعمل لها ايديت قبل ما تخش كده. ايديت الفوز ده وكل حاجه. اتوازن في جاك هيدشوت. بص وانت داخل، وانت داخل تشرب الكيوت بتاعك وانت جوه. بعدين انا بشربه بره. جت الشوطه دي جت هاكي. انا كنت عارف جت هاكي. بقول لك انت قلت جت هاكي بتقلدش فيه. ليه ما ينفعش يقول جت هاكي شوطه؟ كان اكتر بكتير. انا لخبطت. طب اقفل اقفل عشان ايوه كده بعد ما تخلص بس يعني ما تطلعش تفايت على طول. تخلص كده ويت اقفل وبعدين ويت. يلا لا بص يكسب يحلها. يكسب هو اللي يكسبها. انا وانا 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 بس ثانية. هناك معلش قول تاني اللي عملناها قبل يعمل ايه؟ اللي عملها قالت تعمل ايه؟
المفروض اعمل ايه؟ ايه يا عم مش انفير والله انفير. لا ايه الحاصل صلاه الضره والله انفير هذا باب الضربه ليه والله يا طارق. طب استنى استنى طيب باي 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 جايز اند ذا ستريم از دون.